دروستی کەی. دەست خۆش مامۆستا ئەچم بۆ لای دکتۆر بۆی کە چونکە ئەو ئەزمموی ئەوروپاشمان بۆ تێکەڵ کات بۆی کە بگەینە شوێنێک چکان بابەتە بەڕاستی بابەتێکی ئاڵۆزە و بابەتێکە تا ئێساش نەکرد کۆمەڵگەی کوردستان ینی کۆمەڵگەکانی دنیاش وەکو پێویست دەست و پلیان لەگەڵا نەرم نەکردووە بەڵام ئیتر یاسا و سیستمێک هەیە کە مافیان پارێزراوە. ڕاستە ئەو نوقتە جێ خۆدەیە وەلاکن کاک درون نوقتەکی زۆر گرنگ هەیە مە تەجاوز دکن باش. ئەو نوقتە ژی ئەوە قاعیدەکی مەی ئوسولی هەیە دبێ بزمانی عەرەبی الحکم علی الشیء فرع عن تصوره. حەتا گو من بتوانم سەر مەسەلەکی قسە بکەم لازمە ئەو مەسەلە بۆ من ڕوون بکێ چیە؟ ڕاستە. ما ناتوانم ملو هەما قسە بکەم. دە ئەڤ بابەتی گو ون تێننە زمان دوو مەوزوعە هەیە. باش. یەک ژێ مەوزوعی جەندەرە، یەک ژی مەوزوعی تێکلی جنسی نابەینا دوو ئافرەت یان دوو پیاو. باش. مەوزوعی تێکلی جنسی نابەینە دو پیاو دو ئافرەت ئەوە مەوزوعەکی قەدیمە تا دەرەجەکی قورئانی پیرۆز بۆ مە بەحس کریە هێ زەمەنی حەزرەتی لوط. لوطە بەڵێ. و د دیرۆکی ملەتە دەش دەرباس بوە هەر د هەر زەمانی دژی پەیدە بوو و بەداخەوە د دیرۆکی موسوڵمانا دە یانژی ئەگەر ئەز کورت بکەم ئەز تەعمیمی نەکەم ئەز نەبێژم دیرۆکی موسوڵمانا دە د دیرۆکی ئەدەبیاتی عەرەب دەژی بە هەزاران هەلبەست و شعری ژی هەنە گۆ یەنی خۆشەویستی مەسەلی مناڵ بوو د قەسری ئومەرا و ئەو سوحبەتە گەلەکی هەیە. ئەو مەوزوعە ژی د حوکمی ئیسلامێ دە مەسەلەکی مەحسومە، مەسەلەکی ئاخفتن تێ دە نەبووە، پێخەمبەر علیه الصلوة والسلام دبێژێ، لعن اللە من عمل عمل قوم لوط، لەعنەتی خوا لێ بێ ئەو کەسێ کارەکی بکێ کاری فعلی قەومی لوط. ئەوە مەوزوع مونتهیە. داخرا. خلاص. ما مەوزوعی جەندەر. مەوزوعی جەندەر حەتا ئیستا نەوازحە. یانی دە 2010 دە ئومەم موتەحیدە رێکخراوەکی دروست کرد ناوێ وێ کریە سازیە ئومەم موتەحیدە بۆ ئافرەت بۆ ژن. فیکری ئەو رێکخراوە هاتیە ئاڤاکرن لسەر بینگەهەکی نویسکارەکی یانی ئافرەتی فرەنسی بە ناوی خوە سیمۆن دێفۆبرا. ئەو کیتابەکی خوە دروست کریە ناوی خوە الجنس الاخر یانی نە پیاوە نە ئافرەتە جنسەکی سیەیە. ئەو کیتابە دە 1949 دە دروست کریە. باش. دە ئەو کیتابە دە بینگهی ئەو مەسەلە هاتیە مەیدان وەلاکن گۆتنی جەندەر بکار نەئانی. گۆتنی جەندەر هاتە بکارئانین یەکەمین جار دە ئەم بێژن دە دکۆمێنت دە دە وەثیقەی ئومەم موتەحیدە موئتەمەرەکی لە قاهیرە 1994 دروست بووە ئەو گۆتنە 51 جار هاتە تکرار کرن بێی گۆ شرۆڤە بکن مەعنی خۆ چیە. ساڵی دیدی نەفسی موئتەمەر نەفسی کۆنگر لە بکین لە سین دروست بووە 1995 ئەو گۆتنی جەندەر 254 جار تیکراری بووە بێی گۆ بدنە خویا کرن. زۆر دەولەتی موسوڵمانی ئەم بێژن دەولەتین موحافز بەری گۆ ئیمزا بکن لەسەر ئەو وەثیقە گۆتنە کاکە بۆ مە ئەو گۆتنی جەندەر بدنە خویا کرن یانی چێ؟ ئومەم موتەحیدە لیجنەکی درست کریە بۆ خاتری گۆتنی جەندەر تەعریفی بکی. پشتی بەحس و دیراسەت ئەو لیجنە گهیشتیە بەرسڤ ئەوە، جەندەر بێ تەعریف. جەندەر بێ تەعریف دێمەک من ناتوانم بەرسڤ بدم کا ئەوە جەندەر درستە، ئەوە نەدرستە، ئەوە ڕاستە، ئەوە نەڕاستە. دێمەک د تەعریفی ئومەم موتەحیدە دە حەتا ئەڤ دەقە حەتا ئەڤ سانیە تەعریفی جەندەر برەنگەکی خویا ڕاست وادح ئشکەرە نیە. دمێنێ چ؟ دمێنێ هەر کۆمەلگە هەر عالمەک هەر دیرۆک ناسەک جڤاک ناسەک برەنگەکی مەوزوعی جەندەر ددێ خویا کرن. یەکەمین کەسی گۆمەز ئەگەر ئەم ڤەگرن مەوسوعی بریتانی وێ بدێ خویا کرن جەندەر ئەوە ئێن و نێر و مێ نیە. مەوزوعی گوت نێری مەوزوعی گوت مێی ئەوە جوڤاک درست دکێ. گەرەک ت مەیزە بکێ کا چ حەز دکێ. مەوزوعی حەز کرن بۆ مە وەک دین نامەشێ. دو نوقتە ڤر دهەنە. ئەگەر دکتۆری بەحسی مەوزوعی هرمۆناتا کر. فقهی ئیسلامی لە مەوزوعی هورماناتا مەیزە ناکێ. Fiqhê Îslamî li mewzûî xaricî, şiklî xaricî meyze dike. Eger ew însan. Bes wa zanim êsta با بڵێین جامیعەی ئەزهەر ئەو شتەی کردووە کە با بڵێین لیجنەیەک دروست بووە، من بەرنامەم لەسەر ئەو بابەتە کردووە، لیجنەیەک دروست بووە کە ئەم لیجنەیە دەروونناسی تیایە، پزیشکی تیایە، مامۆستای ئایینیشی تیایە. تەمام ئەمە ئەو لجنە یەکەمین قاعیدەی وی ئەوە ئینسانەکە چ ئافرەت بێ چ پیاو بێ. باشە. ئیشکالەکی ظاهیری خاریجی جسم دە هەیە. ئەو ئیشکالی خاریجی یا دیارە بهترن ئەو ئاف شکلی ئافرەتە لاکن ئەم بێژن ئەعدائی وی لای پیاو دەچێ فتوەی بۆ ددن. یانژی ئەگەر وەڵاهی پیاوەکە برەخی ئافرەت دەچێ فتوەی بۆ ددن. کە بەلایەکا یەکلای کەنەوە. یانژی وەڵاهی نە نە دیارە نە پیاوە نە ئافرەتە ژێرە تێ گۆتن فقهی ئیسلامی دە خونثای موشکل ئەوە مەیزە دکن هەرمۆناتی چۆنە ئەما سوئالی تە نە ئەوە سوئالی تە مەوزوعی حەزکرنە یانی من پیاوم هەر تشتێ من دورستە ئالەت هەر وەزعی من کاملە لێ من د دلێ خۆ دە من حەز دکم ببمە ئافرەت. نمونە بۆ ئەمە نمونە بۆ ئەمە دکتۆر مەسەن کە تۆ ئەڵێی بە بێ مەشاکیلی هۆرمۆنی ئەو حەزە دروست نابێ یەعنی کەسێ من ئەمەوێ ڕوونی کەمەوە خوا نەخواستە ئەمە ڕەخنە گرتن نییە من ئەمەوێ لە چاوی کۆمەڵگە ڕوونی کەینەوە کەس هەیە بۆ نمونە پیاوە مناڵی هەیە دوو مناڵ سێ مناڵی هەیە بەڵام ئەو ئەو بەڕێزەی کە تۆ ئەڵێی من لە دانیمارک بینیومە تۆ ناڵێی خێزانی هەبووە؟ مناڵیان هەبوو؟ من هندی تێ مناڵیشی هەیە. مناڵیشی هەیە بەڵام ئەیەوێ ببێ بە ئافرەت. من حەز حەز دەکەم ببمە ئافرەت. ئەمە حەز نییە؟ ئەوە د دینی ئیسلام دە رێ لێ قەپاتە گرتووە کورد کورمانجی یانی حەج یانی ئیحتیرام مەیزێ مەوزوعی ئیحتیرام بۆ هەر پیاوەک ئیحتیرامی هەیە بەس مەوزوعی تەلاعوبی بی دینی خوا ئەوە مومکن نینە. مەوزوعی وەڵا من دەردی خۆت و تێ کورت و کورمانجی ئیسلام ڕێزی لێ ئەگرێ بەڵام ڕێی یانی بە ڕێپێدراوی نازانێ. مەوزوعی رێزی چاوان لێ دگرێ. وەکو مرۆڤێک. وەکی مرۆڤەک رێز لێ دگرێ و ئیعتیبار دەکی ئینسانەکی نەساغە، نەخوەشە، گەرەک ئەمونیا بشیەین جەم دکتۆر محەمەد خانی. ئەما ناتوانن لە گۆری حەزکردنی وی هەیە ئینسانێکی هەیە پیاوە حەز دکێ ببێ ئەفرەت تەمام گەلۆ ئینسانێکی هەیە حەز دکێ ببێ پشیک ئەوێ چ بکەم چۆن بکەم ئەو ئینسان ئەوە هەیە ئەوروپادا ئەوە هەیە حەزەکەم سەگ بم فەرق فەرقی هەیە نابینە ئیحترام و نابینە قبول حتا ده ئەو قرنێ گۆ دەرباس بوو حتا 2000 د ئەوروپادا مەسەلی ئیحترام هەبوو مەسەلەی یاسایی وەک قانوون ئنو حەقی ئەو کەس هەیە خۆ بگوهرێ یان ئەو ئینسانی شەواذی هەیە تێکلی نابەینا پیاو بۆ پیاو وەڵە حەقی هەیە ماڵبات دروست کێ ئەو حەقە نەبوو ئەو حەقەم یەکەمین جار چێ بوود ئوروپادا 2001 دریا هۆڵەندادا وەڵا وەڵاتی هۆڵەندا وەڵاتی یەکەمە گۆ ئەو مەسەلە قەبوول کریە پشتی 2001 زۆر وەڵاتی ئوروپا ئەو مەسەلە قەبوولی کرنە لاکن دکتۆر کەک دورین مەیزە بکە دنیا حەمە نە ئۆرۆپایە مەیزە بکە ئیرۆ چەند دەولەتی در دنیای دە هەنە کەسی گو ئەو مەسەلە قەبول کرنە 27 دەولەتن 27 دەولەتن 28 دە 30 دەولەتن ژ ئەسلێ 170 775 دەولەتە ئێ بۆچ ئەوقا ملەتێ دی ئەم بەر چاڤ نابی رێز بۆ وی ناگرن ئەزێ بۆ رێز بۆ چەند یاسا بگرم گۆ 27 دەولەت گرتنە. مەوزوعی حەزکرن مادام ئیشیائی تە کاملن قبوڵکراو نیە دروستن لە ئاینی ئەو ئیسلام. مەوزوعە قەپاتە مەوزوعی قەپات جودایەش مەوزوعی ئیحتیرام مەوزوعی رێزگرتن بەڵام مەوزوعی ڕێز چۆن لێ دە گیراون. رێز دگرم و من تەعامول دکم ئەو ئینسانەکی کابرایە حەقی وی ئینسانی هەیە ئەو ئینسان من لێ مەیزە دکم وەکی ئینسانەکی نەساغ وەکی نەخوەش من بدەستی وی دگرم حاشای مامۆستای مەلا جاسم دەستی وی دگرم دببمە ببمە ئالیکار ببمە جەم دکتۆر محمد. باش چمان ئەبێ بیکە ئێستا مناقەشەکە بکە زانی بۆ چونکە ئەم بابەتە خۆی بابەتێکی مناقەشە هەڵگرە بەڵێ. ئێستا ناکەم جڤاکێکی موسوڵماندا مامۆستا بەحسی کرد گۆ ئەگەر مەڵا حاکم بن دەیانی حورمەت بۆ نەرینی هەر کەسی ژیانی لەکن شەخسی من خۆدانەکە گۆ مەڵا حاکم بن باش ناگهێ مەرحەلێ گۆ ئەم میراسی بۆی تەقسیم بکن ناگهێ ناگهێ بەگو ئەو کەسە معالەجە نابێ ناگهێ ئەو کەسە ئەو کەسە پیاوە یان ئافرەتە حەزی لێ هەیە تەعامولی بکێ بەری گۆ بگهنە مەوزوعی میراس مەوزوعی میراس ئەکە باڤی وی وەفاتی کرد ونێ میراسی تەقسیم بکەن تەمام بەری وێ بەری وێ بەری مەوزوعی میراس ئەگەر ئەو ئینسان تێکلی جنسی کرد چۆن تەعامولی لەگەڵ وی بکەن سوال ئەوە. خۆی مەوزوعەکە لە ئەگەر مەڵابێ لەگەڵ میولەکە. تەمام ئەگەر مەڵابێ ئەگەر مەڵابێ وەر سەرێ دیوارە کیڤە خانی کیڤە ئاڤێژێ و تەوان الموضوع. ڕەحەتی حەلیە. یا هەری ڕەحەتی حەلیە. یان ژی ئاگری پێخێ حەمێژی بینا ئەنسەر حەدیثێکی پێخەمبەر عەلەیهی سەڵات وەسەلام پێخەمبەر عەلەیهی سەڵات وەسەلام. سەیدا سەیدا پەیامەکە ڕوون کەرەوە ڕاستەکە ئاڵۆزە منیش شتێکی ئاڵۆزە کردین. یعنی تۆ ئەڵێ ئیسلام حلی پێی نییە؟ نا نا بۆ بۆ کی سەیدای من؟ سەیدا تە معالەجەی مەسەلەکی میراث دکێ. من معالەجەی میراث ناکەم من معالەجەی مەسەلەی میراث ناکەم من معالەجەی مەسەلەی شەهوەتی وی ئینسانی دکەم ئەو ئینسان ئەگەر هات و تێکیلی شەهوەت کرد چۆن تەعامول پێر دکەن ئەو ئینسان چۆن قبولە؟ باشە جەناب ئیسە ئێمە من و تۆ وەکو مامۆستای ئاینی ببورە هەردووکمان مامۆستای ئاینین لە مەجلیسەکەیە جەنابت پێت وایە کە ئیسلام حەلی نییە بۆم بابەتە یان قەزت نازم تێنەگەیشتم. چاو چۆن حەلی نییە حەلی هەیە ئیسلام مەیزە دکە ئەو ئینسان نەخۆشە نەساغە گەرەک تەحویلی دکتۆر ببێ. ئەوە یەک ئەگەر هات ئەگەر هات و تووشی مەوزوعی جنسی بوو ممکنە هات و ڕەحەت نەبوو مەوزوعی جنسی بوو ئیسلام لە گۆری من مەذهەبی ئیمامی حەنەفی ئیمامەکی زۆر مەزنە ئیمامەکی زۆر گەورەیە دەبێ ئەو کەس نابێ بکوژن ژبەر گو ئیشکالی مە چییە؟ ئیشکالی مە داعش دەمی گو حوکم کرد هەن کەسن سەرێ دیوار ئاڤێتنەوە قەتلی کردن و رابوونە سەر خۆ. بیناء سەر چێ؟ بیناء سەر حەدیثەکی ضعیف. سەر حەدیثەکی ضعیف. پێخەمبەر عەلەیهی سڵات وەسەلام مەبەستت گۆری حەدیثی هۆرمۆنیەکەی بوو جەنابت یان جەستەیەکەیە؟ ئەوەیان کە ئەفەرمووی هۆرمۆنیەکەیە یا جەستەیەکەیە؟ ئەوەی کە ئەفەرمووی هەردوو. ئیمام ئەبو حەنیفە. هەردوو. هەردووکی. هەردوو. ئەوە گرنگە. هەردوو. دێینەوە سەر ئینشاڵڵا. هەردوو. بگەڕێرەوە با بزانم دکتۆر بۆمان ڕوون باش. کاتەوە بزانم دکتۆر، ئایا دکتۆر، موبەڕڕە دکتۆر، هۆرمۆن؟ دکتۆر ئێرە تۆ وتت وەکو کۆمەڵناسێ با ئەم دوانە بەیەکەوە بژین. مەسەلەن وەکو چارەسەرێکی کۆمەڵناس چۆن ئیحترامەن هەندێ جار نابیناکان بەیەکەوە ژیانی خێزانی پێگەێنن لە بەرۆی کە هەردوولا لە معانات یەکتری بە وردی بە دروستتر تێگەن. دکتۆر ئەگەر ئەم دوانە دوان لەمانە کە زەواجەکەن یا بەیەکەوە بژین ڕێپێدراوە لە ئیسلام؟ ئەو دەرفەت نینە گۆ لە ئیسلام دە بهەڤرە یانی زەواج بکەن یانی ئەو کەس نا ئەو کەسی گو وەزعەکی بویرەنگی هەیە ئەو ئینسان تەحویلی دکتۆر دبێ دکتۆر بریاری ددێ. نێرە یا مێ؟ یە نێرە یا مێ مەوزوع نینە وەڵا نازانم نێرە نازانم نێرە مێیە و ئەوژی نازانم نێرە مێیە گەرەک لە هەڤدوو تێکل بک ئەوە نییە. ئینسانێکی هەیە وەزعەکی نە نۆرمالە وەزعەکی نە تەبیعیە من وەک شەخسەکی نە پسپۆر ناتوانم حوکمی بکەم وەک مەڵا من ناتوانم حوکمی بکەم ئەوە نێرە ئەوە مێیە من تەحویلی دکتۆر دکم بریاری دکتۆر تەحدیدی دکێ پشتی گۆ بریاری دکتۆر تەحدیدی کرد ئەوە خەلاس ئێدی تەواو مەسەلە نینە وەڵا شێمێلی گەلەک یەک گەلی وەکی تە شێمێل و تەوام زەواج بکەن ئەوە مەسەلە نیە. باشە دکتۆر من بە نمو ئەم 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 وەڵامی ئەم پرسیارەم بۆ بکە بە دوا قسەت کابرا باز واز لە حەزەکە بێنین حەزەکە لە ڕووی کۆمەڵناسیەوە ئاساییە وەک چۆن حەزێ لە فاسۆلیایە حەزێ لەوەیە حەزێ لەمەیە حەزێ لە سەفەرە حەزێ لە سەفەر نییە حەزێ لە مەلەیە کابراش حەزی لەو شتەیە چۆن چۆنی چیەکا و چی ناکات ئەوەی تریاوە تا لەم وڵاتە حەزەکەی بمرێنێ نەک باسی کوردستان ناکەین لەو وڵاتەی کە ڕێپێدراو نییە یا ئەوەتا لە وڵاتێکی وەکو هۆڵندایە کە لە ساڵی 2001 ەوە ڕێپێدانی بۆ ئەم حاڵەتە دروست کردووە بچێ بۆ ئەوێ بەهەرحاڵ بەڵام ئێمە باسی حەزەکە ناکەین باسی ئەمەی تریانەکەین کابرا نێرەمووکە هەردوو ڕەگەزەکەی تایە نێریشی تایە و مێشی تایە باشە ئیتر کاتیەوەی هاتووە قەراری ژیان بە لە وڵاتێکی داماوی وەکو ئێمە هەندێ جار خەڵک پارەی نییە بۆ بۆ نەشتەرگەریەک کە زەرورە پارەشی نییە و بە پارە ئەم شتە ئەکرێ ئێستا کوا ئیتر سەردەمی ئەوە نەماوە تۆ بچیتە لای حەکیمێک و پەرداخێکە باتی و بڵێ هەڵیە چاکە بی ئێستا هەرچی هەر بڵێ سەلام و عەلەیک پارەیە بەڕاستی قڕانێکیشی پێ نییە هیچیشی پێ نییە ئەم زەلامە چی بکە لەم محنەتا بمێنێتەوە هەتا ئەمرێ وەکو دکتۆر وتی سەری خۆی هەڵگرێ سەر هەڵگرتنیش پارەیە ئێستا خۆ ڕاست خۆیان پرسیارە بابەتێکی قەزائیە فتوا بە مەلا مەسەلەن پرسیارم بکەی بڵێی چی بکەم باشە بە ڕەئی تۆ من یەمە بەردەمی تۆ من ئەڵێم حاڵەتێکی ئاواییم هەیە و دینارێکی عەمەلیاتیشم پێ نیە نەسیحەتی تۆ چیە بۆم؟ نەسیحەتی ئێمە ئەوەتانێ کە ئەم حاڵەتانە وەکو بابەتێکی طبی پەیوەندی هاوە پێکهاتەی کەسەکەوە باش ئەو ڕێگانە بگیرێتە بەر. بەرەوە چکۆ پرسیارەم بۆ هاتووە بە کورتی جوابم بەرەوە من کەسێکم لەو کەسانەی کە هیچم پێ نیە و تەواو. یانی دینارێکیشم پێ نیە و لەم دۆخەشا ماومەتەوە و لە نێوان یانی دووڕیانێکام یا ئەبم بە نێر یا ئەبم بە مێ بە پارە یەکلا ئەبمەوە چیم لێ ئەکەی؟ چیم پێ ئەڵێی؟ ئاخر لە دەست من نییە تا من تا فتوات بۆ بدەم هیچ شتێکی تیا باشە ئەخر مەوزوعەکە نەسیحەتێک چیم پێ ئەڵێی؟ نەسیحەتەوە تا نییە یانی ئەبێ بڕە ڕێگەی طبی بگرێتە بەر ئێ نەیگرێتە پارەم پێ نییە. ئەی پارەی پێ نییە من چی بکەم؟ من وەکوو کەسێک وایە برسیەتی منیش پارەم نییە بیدەمێ. من بدەست من دەستی وی دگرم دبمە لای دختۆرەکی بۆ من فەحسی مەبدەئی دروست بکێ من نە کەسێکی نۆرمالم من لێدەرم من ئیمامم من مەڵەمە بە دەهان ئینسان بە سەدان ئینسان گوهداری مدکن بە سەدان ئینسان خێرخوازن مالدارن گوهداری مدکن ئەوە خێرێکی زۆر مەزنە ئەگەر ئەز گهیشتمە ئەو قەناعەت دکتۆر ئنو ئەڤ ئینسانی هە موحتاجی عەمەلیەکیە واللە سەیدا منم دچم پارسە دکم پارس. سواڵی بۆ. دۆست هەڤال مالدار زەنگیل من پارس دکم ژ بۆ خاتری ئەو پیاوە ژ ئەو گونەه و ئەو موسیبەت خلاس بکم. دەست خۆش یەک سی سانیە ماو دوا قسەم بۆ بکە. هەر لەسەر ئەو بابەتە. بەڵێ. نەک نەک نوقتەک نوقتەکی زۆر بچوک بۆ خاتری داویە پرۆگرام بەری گۆ ئاخفتن بگهی دکتۆر محمد یانی دکتۆر محمد خانی بەحسی مەوزوعی کۆمەلناسی کرد یانی بداوی ژی گەرەک ئەو نوقتە تەسبیت ببێ مە وەک موسوڵمانتی بێ مەزهەب وەک ئیسلام بێ مەزهەب حەنەفی شافعی حەنبەلی مالک بیلئیتیفاق مە دوو هەنە یا نێر یا مێ سێ نییە. سێتان نییە. باشە.